ایہو خیال جو ہے ود پن دے ہیں کدی ادھر تے کدی ادھر تے ہر در کھڑ کے ود پن دے ہیں کہیں خیر دیتی کشکول دے وچ کہیں کشکول دے وچ کہیں جھڑک علی ود پن دے ہیں دل نور پنا کوئی پیشہ نہیں تیرے عشق پنا ود پن دے ہیں دل نور پنا کوئی پیشہ نہیں تیرے عشق پنا ود پن دے ہیں زندگی سونے دے عشق جو گزرے زندگی بے شک کیونکہ رب کعبہ نے کائنات تے کوئی شے بھی بنائی ہے بے مقصد نہیں بنائی چھوٹے جائیں کیڑے تو گھن کے وڈے تو وڈے جانور تک رب نے بنائے کیا انسان ہے کیا پرندہ ہے کیا درندہ ہے جنگلی جانور ہے سمندری جانور ہے فضائی جانور ہے رب نے کئی شے بیکار نہیں بنائی بے مقصد نہیں بنائی انہیں بناوان دا کوئی مقصد ہے چھوٹا جہاں کیڑا بھی کیوں نہ ہوئے رب دی حکمت تحتی یہ حکمت کو خالق ہے حضرت داؤد علیہ السلام اللہ دے پیارے نبی رب نے آواز ایڈی سونی لیتی ہے ایڈی پیاری آواز لیتی ہے کہ جیتم آپ تلاوت کرنا نا پرندے رکھوے نہ کیا ہے بات آپ جو کتاب نازل تھی زبور شریف آپ انہیں تلاوت فرمے دے بیٹھے تلاوت فرمے دی جاتے نگاہی میں تلے تھے اکھی تلے گئے کیا دے دن کہ چھوٹا جیاں کیڑا زمین تے چل رہا ہے ذہن اندر خیال ہے میرے مالک نے کوئی شے بیکار نہیں بنائی بے مقصد نہیں بنائی یہ چھوٹے جہاں کیڑے کو بناوا دا مقصد کیا ہے یہ کیڑے کو کیوں رب نے پیدا فرمایا یہ ذہن اندر خیال ہے سوچ ہے یہ وہ چھوٹے جہاں کیڑے کو رب نے بولن دی طاقت دیتی ہے رب چاہے تا پتھرا کو بولوا بے شک وہ تا والوی زیرو ہے جاندار ہے رب نے کو بولن دی طاقت دیتی وہ چھوٹا جہاں کیڑا با زبان ہار بول کے پیا دے اے اللہ دے نبی کیڑے بھی پتہ ہے میرے سامنے جی ہستی ہے اللہ دے نبی بے شک کیا ہی بات اے اللہ دے نبی جیٹم سجھ بھر دے ابھرانڈ کا لوگ بھینک ہے سجھ دے لامڑ تک ساری نوہار میں رب کو یاد کرنا 1000 باری کیا ہی بات 1000 باری میں رب کو یاد کرنا تسبیح پڑھتا رہنا لیکن جیٹم رات کھل دیئے سجھ لہوے دے غروب تھیمڑ تک ساری رات میرا وظیفہ تبدیل ہو دے رب کو یاد کرنا گڑ گڑ کے مگر رات میرا جڑا وظیفہ ہو دے آمنہ دے لال تے درود پڑھتا رہنا آنگینے پڑھتا رہنا ماشاءاللہ کیا ہے بات سبحان اللہ سبحان اللہ سبحان دور حضرت داؤد علیہ السلام دا کیا ہے بات مگر وہ کیڑا چھوٹا جیا ٹھیک ہے درود پڑھتا پیامنہ دے لال سبحان اللہ اور ایک باری نہیں گن گن کے نہیں ساری رات گزار لیں دے آقا دی ذات درود پڑھتا رہے دے اور چھوٹا جیا کیڑا ٹھیک ہے ساری دیوار رب کو 1000 باری یاد کریں دے بندیا جیڑے مقصد کی دے رب تے کو پیدا کیتے تیرا تا کم ہی رب کو یاد کرنا ذکر خدا تے ذکر مصطفیٰ کرنا ہے پر تو کتنا کرنا ہے تیرا ڈے کتنا گزر دے رات کے حکمت گزر دیئے ایک کیڑا اتنا سبق وڈا دے گئے کہ میں کیڑا ٹھیک ہے ذکر خدا دے ذکر مصطفیٰ اتنا کر رہا بندے آتے کو تا کیتا ہی بندگی کی دے پیدا کہ تو کیا کرے خلیفہ ہارون رشید بادشاہ دے سامنے ایک بندہ پیش کیتا گیا کھاں دیئے بڑے کرتب لکھے دے جوان انہیں کہ جی کرتب لکھاوے کرتب لکھاوانا نا شخص آئے ایک فرض ہوتے ایک سوئی گاڑے لیتی ہے سی دور کو لوگ کھاڑے کے سوئی سٹی ہے سی سوئی دے سراخ جو ٹپی گئی کیا ہے لوگاں کو لوگ دھاگا نہیں ٹپ دا
نیڑے سوئی ہوندی ہے مگر اوندا کرتب کہ پرے کولو کھڑ کے سوئی سٹے سی سوئی ٹپی گئی ہے اے تکا نہ ہے اٹکل نہ ہے ایک نہیں دا سوئی نو کھڑ کے سٹے سارے پار دیا گئے کیا ہے بات سارا مجمع حیران سارے ان کو داد رہنے پہن کے واقعی بڑا کارنامہ ہے بادشاہ سلامت آکی کو ڈال شریفہ دیرو ڈال کھلے مارو بادشاہ سلامت گال سمجھ نہیں آئی ایدہ بڑا کرتب دکھائے انہیں انعام دا سمجھ آنے کرتب دا کھلے سمجھ نہیں آنے فرمائے انعام دا دیتے انہیں کرتب دا کھلے ہی واسطے کہ رب نے کو عقل دیتی ہے استعمال کیڑے پاسے کی تھی یہ عقل سدھے پاسے استعمال کر رہا تو کتنا مقام ملے ہے کو بے مقصد بے فائدہ والے کم میں استعمال کی دیتا میں کہ ڈا کھلے مارو رب نے ساتھ کو بے مقصد نہیں بنایا بیکار نہیں بنایا کئی مقصد کیتے بنائے اور سارے اتھا آمان دا بھی کوئی مقصد ہے نعرہ رسالت یا رسول نعرہ خلافت حق ہے نعرہ حیدری عینی مصطفیٰ زندہ باد اتھا ہی آمان دا سارا مقصد ہے دنیا تے آمان دا سارا مقصد ہے اتھا آمان دا کیا مقصد ہے جیٹا وساں کہیں دی کل خانی تے آنے ہیں تریشے تے آنے ہیں انہیں دے بنیادی مقصد ترائے ہوں دے سب تو پہلا مقصد ہے مرنا لے واسطے دعا کرنا بخشش طلب کرنا بخشش منگنا رب دی بارگاہ کھولو کیونکہ فرمایا ان ربکم حیٌ کریم یستحجی من عبدہ اذا رفع یدیہ ان یردہما صفرا کیونکہ بندے جنہ رب دی بارگاہ ہاتھ چہن رب ایسا کریم ہے ایسا حیا فرماوانا رہے ایسا زندہ ہے فرمایا یستحجی من عبدہ بندے کو حیا فرمے دے اذا رفع یدیہ جنہ اپنے ہاتھ رب دی بارگاہ چاہ گھندے حیا کیڑی گال کو فرمے دے رب کو شرم کیڑی گال کو دیے فرمایا ان یردہما صفرا بندہ میری بارگاہ میرے سامنے ہاتھ چاہ کے منگے میں خالی والا دے میں کو حیا کیا ہے بات کیا ہے بات سبحان اللہ سبحان اللہ اسا کٹھے تھی کہ مرنا واسطے بخشش منگ دے سے دعا کی تے ہاتھ دے سے مالک کو مولا ان کو بخش دے تے رب سارے اٹھے ہوئے ہاتھ خالی نہیں والے بے شک تے جڑے کوئی بندہ فوت تھی ویندے پچھا ورثہ واسطے اون دے 4 حقوق باقی رہ گئے پہلا حق نماز جنازہ تجہیز و تکفین دوجا حق انجاز الوعد تیجا حق بر الاصدقاء چوتھا حق استغفار پہلا حق نماز جنازہ تجہیز و تکفین سب تو حق اے ہے کہ ابا فوت تھی وے تا پتر جنازہ پڑھاوے پتر فوت تھا ہے تو ابا جنازہ پڑھاوے لیکن حیرانگی یہ ہے مسلمان دا گھر ہے مسلمان دا ملک ہے کوئی رکاوٹ کرنی سکھا دو تھے پڑھاوان تا دور دگالے پڑھنا نہیں آندا آج اگر کہیں بیعد جنازے کھڑے تھے خالی ہاتھ بد کے کھڑے ہیں چپ کر کے کھڑے ہیں منہ بد کی تھی کھڑے سے تو جیٹ ہم اپنا کوئی فوت ہی دے ابا یا اماں یا پتر راتوں رات دعاواں یاد نہیں تھی بھئی جیڑی زیادتی پہلے کہیں بیانر کر کے ایسے اوہ زیادتی اپنے والی کرے دے کھڑے استغفار استغفار حق کہے کہ پڑھاوے آپ پڑھاوے تا دور دی گالے پڑھنا ہی نہیں آتا حق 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 کر سب حق دوجھا انجاز الوعد ابا ماں دنیا تے راندے ہوئے جیڑے انہیں وعدے کیتے ہیں اگر کئی مسجد مدرسے دے اندر خدمت کرندہ ہے کئی غریب فقیر مسکین دی خدمت کرندہ ہے کوئی انہیں تعلقات جوڑے ہوئے ہیں کسی طرح کوئی نظام بنایا ہویا ہے اولاد دے ذمہ ہے کہ انہیں سارا نظام کو انہیں چلا اے حق کے اولاد ہوتے اور بر الاصدقاء ابا فوت تھی گئے تھے ابے دے بھراوے دے نال اچھے انداز پیش آ گئے حسن سلوک اختیار کرے اماں فوت تھی گئی ہے کہ اماں دے سہیلے دے نال اماں دے بھینا ماسی دے نال اچھا سلوک اختیار کرے حتیٰ کہ فرمایا کہ اگر کوئی جیندے دی اپنے پیو ماں دی خدمت صحیح طرح نہیں کر سکیا ابا اماں دے مرن دے بعد اگر پیو دے بھراوے ماں دے بھینی دے نال چنگا سلوک کرے تا قبر ٹھر سے کیا ہے بات کیا ہے بات ہر جمعے پیو ماں دی قبر تے اگر وانے کی سورت یاسین پڑھے تے فرمایا سورت یاسین پڑھنے والے دی رب بخشے فرمائے تھی جیدی قبر دے پڑھی ہوئی دے رب اوکو بھی باقی دے سی کیا ہے بات اے اولاد ذمہ حق ہے کہ پیو ماں دے مرن دے بعد کم کر رہے اور چوتھا حق استغفار ہے
ابا اما دے مرن دے بعد اپنے سرپرستاں دے بنن دے بعد اولاد ذمہ حق ہے ان دے واسطے بخشش طلب کرے، بخشش دی دعا منگے، او تیجے دی صورت وچ، کل خانی دی صورت وچ، چالیسے دی صورت وچ، جمعرات دی صورت وچ یا برسی دی صورت وچ، اے سارے مختلف طریقے ہیں دعا دے استغفار کرن دے۔ اے پہلا مقصد ہے سارا اتھا کر آمان دا کے مرن واسطے دعا کرنا۔ دوجا مقصد ہے اظہار تعزیت، پس مان گاں دے نال تعزیت دا اظہار کرنا۔ جندا ابا چلا گئے ان کو کیڑا صدمہ پہنچے، جنی اماں چلی گئی ان کو کیڑا بڑا صدمہ پہنچے، جندا نوجوان گبرو پتر چلا گئے ان کو کیڑا بڑا صدمہ پہنچے۔ تیتھا ٹور کے آمان دا حالانکہ اے بخش دی دعا استغفار کرنا گھر بے کے بھی تھی سکتا ہے، اتنا سفر کر کے آمان دا مقصد کیا ہے؟ اتنا سفر کر کے آمان دا دوسرا جڑا مقصد ہے پس مان گاہ دے نال تعزیت دا اظہار کرنا۔ حضرت مائز بن مالک اسلمی سیاسی طبیعتوں کتاب مسلم شریف اندر اندر ابواب بندی کتاب بندی ہوندی کتاب الحدود، کتاب الحدود دی روایت ہے مائز بن مالک اسلمی نبی پاک علیہ السلام بار کے حاضر تھے عرض کیتی آقا میرے کو گناہ تھی گئے۔ آپ نے فرمایا بھائی رب دی بار گئے توبہ کر میرے کو کیوں آئے؟ بال گئے پچھا تھاڑی مار ماروں دے کھڑے دل نہیں منے دا پیا والن آقا تہیرنی میں کو پاک کرو، میں زنا کر بیٹھا میں کو پاک کرو۔ آپ فرمائے رب دی بار گوانی توبہ کر میرے کو کیوں آئے؟ اللہ معاف فرمانے سی والا آگے تریجے وارے آقا تہیرنی میں کو پاک فرماؤ، یعنی جیڑی زنا دی حد ہے میں کو لا چھوڑو، کیونکہ جان دے ہن کہ دنیا میں اگر سزا بھگتی بنے او سوکھی ہے، آخرت عذاب اوکھا ہے، سب تو ہلکا عذاب ہے کہ دوزخی کو بھادا جتیاں پوائیں گے، سب تو ہلکا عذاب ہے۔ اتبا سے آدھا کھڑن جو سزا ملنی تھائی میں لمنی اتھو دا عذاب بھگتی دا نہیں۔ آقا میں کو کتاب الحدود دی روشنی دا اندر جڑی زنا دی حد ہے، کیونکہ آپ شادی شدہ ہیں اور شادی شدہ کر زنا کرے انہی سزائے ہے کیونکہ کوڑے پتھر مار مار کے ٹور چھوڑو دنیا تے رحمت دا حق کہہ لیں۔ استغفار نبی پاک علیہ السلام نے جل اٹھے کہ ولایا کھڑے اقرار کیتی کھڑے تریوری کہ واقعی میں زنا کیتے ہون کہیں گواہ دی لوڑ کہنے۔ آپ حکم اشار فرما رہے تھے ایک سنگسار کیتا بن جائے، سنگسار کیتا بن دا پھر نبی پاک علیہ السلام خود مسجد شریف اندر بہ کے نہ روندے بیٹھے۔ کئی عرض کیتی حضرت غریب نواز سنگسار کر دو حکم بھی آپ ڈکتے ہوئے روندے بھی آپ بیٹھے ہوئے۔ فرمایا او میرا عدل ہے، اے میری محبت ہے جی تم سنگسار کیتا گئے۔ مائز بن مالک اسلمی دی روح کب سے اسری دو پرواز کر گئی ہے، تجیز و تکفیر کی دی گئی ہے۔ آپ نے نہیں فرمایا کہ انہیں زنا کیتے جرم کیتے جنازہ نہیں پڑھا، فرمایا جنازہ میں آپ پڑھے سا کیا ہے بات؟ جنازہ آپ نے خود پڑھا ہے، کیونکہ فرمایا میں نے مائز نے ایسی توبہ کی تھی ہے اگر یہ توبہ روئے زمین تے بنڈی میں رب سب دی بخشے فرما دے۔ کیا ہے بات؟ جیتا جنازہ پڑھانے دے بعد آپ کو دفناؤں کے چاک میں نے پہننا تے رسے کہیں گاری کی تا دیکھ یار مائز نے گناہ کی تا یا چنگا نہیں سیکھی تھا۔ نبی پاک علیہ السلام دے کلنے جواب دے گئی ہے، فرمایا خبردار میرے مائز بارے ایسا الفاظ نہیں بولنے، اگر انہیں گناہ کیتے تے سنگسار نہیں کیتا اور ایسی توبہ کیتی ہے اگر توبہ روئے زمین تے تقسیم کیتی بندے رب سارے دی بخشی فرما دے میں جیٹم دفنا کے آگے تدفین تدفین تھی گئی سارا تدفین تھی گئی ہے۔ راوی فرمائے راوی کو شک ہے کہ دوسری نمار ہے یا تیسری نمار ہے۔ نبی پاک علیہ السلام مائز بن مالک اسلمی دے گھر ٹور کے گئے ہیں، کیا ہے بات؟ مسجد نبوی بہ کی دعا کر سکتے ہیں، بھائی جاتے بہ کے دعا کر سکتے ہیں، حجر عائشہ بہ کے دعا کر سکتے ہیں، مگر حدیث الفاظ ہے کہ نبی پاک علیہ السلام مائز بن مالک اسلمی دے گھر ٹور کے گئے اور آپ دا ٹور کے ونجنا سارے واسطے دلیل ہے کہ کوئی شخص فوت تھی ونجے تو ان دے واسطے ٹور کے آونے آپ نے کیا فرمایا چلے گئے؟ فرمایا استغفروا لمائز،
حالانکہ کیا فرما چکے ہیں کہ ایسی توبہ کی تھی اگر تقسیم کی تھی بنجے رب سارے بخشے فرما دے لیکن والوی گھر ٹور کیا فرمینے پہن استغفروا لی مائز واسطے بخش طلب کرو مائز واسطے بخش منگو کہ اسا سارے ٹور کے آمد ایوی مقصد ہوندے کہ اندے کی دے بخش طلب کرو نال پسماندگاہ تعزیت بھی تھی بلکہ آپ نے تعزیت بھی کی تھی ایدو کم تا انہاں واسطے پسماندگان واسطے یا مرنان واسطے تریجا مقصد کیا ہے سارا ٹور کے آمد لگی تھا کرا ٹور کے آمد دا تریجا مقصد ہے اپنے واسطے بھی سامان آخرت کرنا اپنے واسطے بھی کچھ سوچ کے بننا آج او چلا گئے تا کل میں بننے اتہار کوئی فرید مسافر ہے کوئی آج چلے یا کوئی کل چلے یا اپنے واسطے کیا کچھ کیتے کچھ سبق حاصل کر کے بننے امام غزالی فرمیندے کہ جیڑا بندہ یہ دھرتی تو چلا ویندے نا وہ پچھلے دوتے احسان کر ویندے کہیں پوچھے حضرت جیندہ ابا ٹور گئے اندھے سیر تو سایہ لہ گئے جیندہ ویر ٹور گئے اندھے کو پوچھو کیا بڑے اندھے نا اممہ ٹور گئی اندھے کو پوچھو کیا گزر دی پہیے تو احسان کی بے کی دی ویندے فرمایا اگر اندھی جاتے اے ونیہا کیا کر سکتا ہے او چلا گئے ایک موقع بن کے پتہ لگے یار میں بھی بننے میرے کی تو ہن لمحات گھڑیاں ہیں میں کچھ رب دی بارگاہ جو جھک کے رب کو راضی کر گھنا اے اندھا احسان ہے اور اے سارے سامنے جنازے اٹھنا نوجوان گبھرو اپنے ہتھے دنا دفناونا اے موت دا قاصد ہے حضرت یعقوب علیہ نبی جینا علیہ السلام دا ملک الموت دنال معاہدہ کیا ہے کہ جنہ نہیں آونا نا ایویں نہیں آونا دسا کے آونا نہ کہ ٹھیک ہے جی ذرا نہیں آسا دسا کے آسا قاصد بھیج کے آسا ایویں کہنے آسا ڈائریکٹ کہنے آسا ایک عرصے دے بعد ملک الموت آگئے جی کی میں ہے روح قبض کرنی ہے تیرا میرا معاہدہ تھی بنا ہے کہ دسا کے آونا ہے فرما ایک قاصد بھیجے کوئی ایک بھیجے کوئی اتنے قاصد بھیجے بھی میرے کو تو کوئی کہہ نہیں آیا حضرت ایک نہیں کئی ہے کمر دا جھوک مننا قاصد نہیں کیا ہی بات ہے جوانی ختم تھی گئی قاصد نہیں توڑے اپنے سامنے جنازے اٹھ دے پہنے پڑھائے وے دفنائے وے قاصد نہیں اداری دے وال چٹے تھی گئے قاصد نہیں دے بھی کیا ہے بے شک بے شک بے شک ہر عمر فاروق کیڑی بڑی ہستی ہیں سبحان اللہ کیا ہی بات آپ ایک بڑی مجمع کے اندر بیٹھے تھے ایک بندہ آیا اگر لگا یا عمر لا تنسا موتا کھا عمر موت کو نہ بھولیں کیا ہی بات ایڈی وڈی ہستی ہیں جنہیں کو دھرتی دوتے راندے ہوئے جنت بشارت دیتی گئی ہے انہیں پرواہ نہیں کی تھی کہ یار مجمع اندر میں کو اے رسیل کرنا میں کو موت بول گئی ہے نہیں فرمایا یار بڑی پیاری گال کی تھی ابھی ایک کام دا کرتا روز آ گیا کر یہ گال یاد روایہ کرتے کو تنخواہ دے سا کیا ہی بات کیا ہی بات بندہ روز آگا ہے جتھا مرضی بیٹھے ہوگا نا عمر ادھے یا عمر لا تنسا موتا کھا سبحان اللہ مہینے بعد آپ نے کو تنخواہ دیتی ہے اور فرمایا یار ہونا نہ آمیں کیا ہی بات اور کہنے لگا حضرت غلطی تھی گئی ہے یا بندہ بھی راگی دے وے فرمایا نہ تیرے کو غلطی تھی گئی ہے نہ بندہ راگی تھے آپ لاڑی نے چٹا بال پکڑے دکھائے ہون قاصد گھر دے وچ آ گئے کیا ہی بات روز روز یاد نہیں ویسی عمر لا تنسا موتا کھا عمر لا تنسا موتا کھا اے چٹے بال موت دے قاصد ہیں بندیا اجڑی نہ سمجھ سے دا کڈن سمجھ سے بے شک سارے چیز اپنے سامنے اٹھا ہوئے ہیں جی نوجوان دی موت دے بارے خبر ملی ہے کوئی پتہ ہے کیڑی حالت ہے کیڑا انداز ہے خوشی خوشی آ گیا نہ پہ دھاڑ واسطے مگر پیر تل کے جوان لدھا نہیں باسی اگر لدھے تو روح پرواز کر گئی ہے موت دا کوئی پتہ نہیں کہیں کمی آ سکتی ہے تو بندیا موت دی تیاری کھائے کیونکہ رب نے تے کو پیدا کی تھی اپنی عبادت واسطے بے مقصد پیدا نہیں کی تھا نبی پاک علیہ السلام فکر آخر میرے بیٹھے ہیں کہ آخرت ہے کیونکہ کئی لوگ یہ چیزیں انکار کر دے ہیں کہ انہی الا حیاتنا الدنیا نموت و نحیا وما نحن بمبعوثین بس دنیا دی زندگی ہے مرنے جیونے کہیں اٹھنے بعد ڈر ڈر کے جو خواہ مخواہ کر کے اوکے ٹھیک ہے جو مد ہے فرمایا نہیں مرنے اس بعد اٹھنا بھی ہے رب کو حساب ہی دے بڑھے اگر کوئی سوچے اتنی ساری خلقتوں سے بڑے بڑے گناہ گار ہو سن
کوئی ایک مخلوق ہو سی کتنے سارے لوگ ہو سی کتنا امتا ہو سی رب سارے کو حساب کی میں گھن سی رب نے ایندہ بھی جواب قرآن فرما دیتے ان اللہ سریع الحساب اس تیری سوچے رب جلدی حساب گھن گئے بے شک بے شک کہ فکر آخرت دے دے ہوئے نبی پاک علیہ السلام بیان فرمائے دے بیٹھے کہ مرن دے بعد اٹھنے حساب تھی وڑے ایک گستاخ استغفر قبرستان دے بچے ایک ہڈی چاہی ودائی استغفر وہ ہڈی کو چاہ کے سامنے کھڑے تروڑے اس کا ہڈی دے بچوں گرد و غبار نکلے اڑ گئے آکھن لگا میں یوحج الازام وحی رمی تو سادے میں بعد اٹھنے زندہ تھیونے حساب نیونے میں کوڑا ساؤ میں ہڈی تروڑی ہے ہڈی ختم تھی گئی ہے بسیدہ تھی گئی ہے یہ کو کون زندہ کرے سی ایک کیویں زندہ تھی سی کیویں گوشت آسی کیویں زیکہ بن سی کیویں حساب اڑے سی وہ بندے دی اپنی سوچ ہی نا رب نے جڑا جواب اشارہ فرما ذرا توجہ کر ذرا بے اور شک میں اولم جل انسان انا خلقناہ من نطفہ بے یہ شک کو نظر نہیں آندا کہ بنایا کتھوں اسے بے شک بے شک اللہ فرماتا ہے اولم جل انسان کو نظر نہیں آندا کتنی بے باقی نال گال کھڑا کریں دے انا خلقناہ من نطفہ ہے کہ دی حیثیت حقیقت کیا ہے قطرے کو بنا ہے فاذا ہوا خصیم مبین اج ساڈے نال لڑنا ہے کھڑے استغفر وَدَرَبَ لَنَا مَسَلَ ساگو مثال آنے دے وَنَاسِيَ خَلْقَ اپنی حقیقت اپنی پیدائش بول گئے یہ کوئی شرم تو نہیں آن دی حق حق بنایا ہے کہ قطرے تو ہے کہ قطرے دی پیداوار ہے ابھی ساگو مثال آنے دے استغفر قَالَ مَنْ يُحْيِي الْعِظَامَ اور ساگو آدھے کون زندہ کیسی ہڈی کو وہی رمین دل بسیدہ تھی گئی ہے قل رب نے فرمایا سونے ہی کو آنکھ دے یحجیہ الذی انشأها اول مرہ پہلے کہیں بنایا ہے سبحان اللہ جنہاں ہڈی کہنا پہلے کوئی ہڈی ہے بے شک کوئی ذرہ ہے کوئی گوشت ہے کشے نہ ہے سیپا نہیں کہنے ہے کوئی شے نہ ہے کہ قطرے تو رب نے اتنا کو نے بنا دی تھے ہون دا سیپا نہیں موجود ہے ہڈیاں موجود ہیں فرمایا اگر ہڈے دا گودا ادھر جو ہوا اٹھا ونے ذرات ہوا اٹھ وجن ہوا بڑھائی کا ہے اللہ نے اگر ذرات سمندر چلے وجن سمندر بنایا کا ہے اللہ نے اگر ذرات صحرا چلے وجن ذرات صحرا چلے وجن صحرا بنایا کا ہے اللہ نے اللہ صحرا کو ہواما کو سمندر کو حکم دے سارا کچھ جمع تھی وجن انما امرہ اذا اراد شیئا ان یقول له کن فیکون شان ہے کن آکے چاہ تھی ون فیکون تھی ویندی بے شک اے ادے میں یحجی العظام وہی رمی ہڈیاں کے زندہ تھی سن مرن دے بعد اٹھنے حساب دیونے بے شک آج ایک قطرے تو پیدا تھیا ہویا ایجے چیزے کھڑا کریں دے اور رب نے کیڑی ناراضی کا اظہار فرمایا قتل الانسان ما اکفر کتنا نہ شکر انسان ہے کوئی دھرتی دراؤنڈ حق حاصل ہے نہیں اپنی حقیقت اصلیت بھول گئے من اجی شیء خلقہ بنایا کت ہوئی من نطفت خلقہ فقدرہ ایک قطرے تو بنائے ایک قطرے تو بنائے اور اپنی تخلیق ذرا اندازہ کر انسان قطرے تو بنا ہویا رب نے یہ چیز بھی بات فرمائی یا ایھا الانسان ما غرک بربک الکریم انسان اپنے کریم رب کو دھوکہ لے کیڑی وجہ تو دھوکے میں چھے رب کو بھول گئے الذی خلقک فسواک فعدلک پیدا ہو کتے تے سر پیدا نہیں سر کلو گھنے کے پیرا دے ناخرے تک فسواک فعدلک ایک اس بڑے پیارے انداز ہے نک جتا ہونا چاہیے اٹھائی ہے اکھی جتا ہونا اٹھائی ہے تھوڑ جتا ہونا اٹھائی کر ہے اینے کہ تھوڑ اٹھتے ہوئے اکھی تلے ہوئے نہیں خالقہ کا فسواک فعدلک بڑے سونے انداز تیری تخلیق کیتی ہے ارے ساڑھے نہ لڑ دے استغفر استغفر جی ٹائم پیدا کے رب فرمائے ذرا اپنا بچپن یاد کر ماضی یاد تک کر کیڑے حالت جو ہمیں جی ٹائم پیدا تھی ہمیں سر کو گھن کے پہلا دے ناخرے تک ایک عزم موجود ہے ماں نے جنم نہیں تھے لیکن رب دی قدرت دیکھ رب دی محبت دیکھ رب کعبہ نے ماں دے سینے دے اندر ایسی محبت پیدا کی تھی ایسی محبت ڈالی ہے ماں نے جنم نہیں تھے اگرچہ کہ لکھڑا پہ دھمایا بعد جیسی دنیا پہلے ایسی ایک عزم موجود ہے دیکھا دی صلاحیت کہنی کشا پکا نہیں سکتا کہیں زیادہ طور کے بند نہیں سکتا کشا سمجھ نہیں سکتا رب فرمینے کو جوانی دی بہار دیتی ہے میں کو بھول گئے استغفر استغفر یاد نہیں آدائی گا لیکن اپنا ماضی دے بچپن اگر پتر حالات یاد نہیں آدھے تو بس ذرا مستقبل کو یاد کرے جیٹا بڑھڑا تھی ویسی ہڈے ویچ میک نہ ہو سی
कमदा वदा सी लते ताकत न सी कुछ कर न सकसी मंजी तो ते पिया हो सी औलाद भी जेको पैदा पाले सी जेदे पिछो ना धोपड़ी थे ना छां ॾिठण आंधी ना तूफान ॾिठे सी उहो यासी जल्दी होवे अब्बा टोर वञे खंगदे साडे बाना को नींद नहीं आंदी चमची दे नाल पानी साडे सिर अद्धा बाहर ते अद्धा अंदर वेसी ते ऊंट मरब फरमांदे अगर ते को मौत ना देवा तो क्या कर सकदे फअमातहु रब दा ऊंट मौत देवना ए भी रब दा एहसान है मौत बिल्ले को भी आंदी है बकरी भी मरदी है हलाल जानवर है गाय भी मरदे हलाल जानवर है मगर अगर मर पवे तो रस्सा गले विच पा के घीर के बाहर फुका सटे इंसान मरदे रब ने फरमाया ना ना इदे गल रस्सी पा के रूड़ी नहीं सकना क्योंकि मेरी तखलीक दा शाहकार है क्या है बात ई कोई नहीं बेशक बल्कि को धमाओ ई अंदाज दा जिस्म दे कोई मैल को चैल ना रहा क्या है बात पानी दे विच बेड़ी दे पत्तरे पाओ बेड़ी दे पत्तरे क्यों पावणे ताकि जिस्म ते मैल ना रहे धमावन दे बाद चिट्टा सोना लट्ठे दा कफन पवाओ गले च फुल्लां दे हाल पाओ और चावणे ता ई अंदाज ना चो मंजी उच्ची ठिकी ना होवे मेरे तकलीफ दे शाहकार को तकलीफ ना थी वे अल्लाह अकबर और सिर्फ इतना तक भी नहीं फअकबरहु रब ने कब्र भी दी थी कब्र भी अंदाजी के सुकून और सुम सके लत्ता उत्ते ना होवे बराबर आवेन बही गुस्सा ना होवेन बल्कि सुकून दा रहे उत्ते मिट्टी नहीं पा देवनी बल्कि मिट्टी उत्ते होवे आधे आराम दा प्यारा क्या है बात कहंदा इंसान है रब दा इंसान है जम्मड़ को घिन के कब्बा दे वल्लण तक रब इतने इंसान फरमावे और इंसान तू रब को भूल जा रहा है अल्लाह अकबर ही वास्ते आया है रब सब शय तेरे किते बनावे तेकू कायनात दा मखदूम बनावे कायनात सारी तेरी खादिम होवे रब फरमाए कायनात सारी तेरी खादिम है सारी कायनात तेरे वास्ते तू मेरे वास्ते और वो इंसान रब को याद ना करे रब जेड़ी शायद मना फरमावे कि परई और दे नेड़े नहीं वणना वाल नेड़े वणने शराब नहीं पी उठा ना पीवी रब उठा जन्नत दे नेड़े से लेकिन वाल भी पीती रह वंदे रब दी ना फरमानी नहीं जिले रब ने वादे फरमा दिते कि इंसान इतना रुकवन जो मैं आखे उवे कर जो मैं आखे उवे कर एक थोड़ी सी झलक जी में आखे उवे कर हज दा मौसम है हज दे जितना ही अफाल हैं अकल अगर डिठा नहीं आंदे कि बंदे अगिया वदा होवे खाना काबा रब दी बारगाह वदा होवे थे तवाफ करे दा वदा होवे ते सिर नंगा होवे लगदे या रब दी बारगाह झुका सिर नंगा होवे बई जाते झुकदे सिर नंगा ना होवे लेकिन इत्था जो है सिर नंगा होवे मेरा हुक्म ही में कर खाना का बोला तवाफ वदा करे दे त्रै चक्कर लावण सीना तान के अकड़ के उए अकड़ के इत्था राडा फरमाए नहीं जमीन ते रांधा पाए बंदा है बिट्टी तो बने अकड़ ते को जचती नहीं आज ही नल चल आज ही नल तो अकड़ के ना चल लेके जले खाना का बगिया बदे तवाफ करे दा बदे फरमाए तराए चक्कर अकड़ के लावने क्यों मेरा हुक्म ही में कर कितवा से मेरे यार दी अदा है सुभान अल्लाह जिदा मेरे यार ने तवाफ कीता ही ना तो कुफार ने थे खड़े हैं उन्हें समझे कि शायद इंदर में सहम के तवाफ करे सन लेकिन मेरे महबूब ने सहम के नहीं सीना तान के हाथ जा के अकड़ के में तवाफ त्रै चक्कर लैन क़यामत तक सारे करेंदे रहे बेशक सुभान अल्लाह सुभान रिसालत या रसूल नारा खिलाफत हक से आए नारा हैदरी या इली अला खुदा यार अला खुदा यार जिंदाबाद जिंदाबाद ते जिंदगी विच अपनी मर्जी नहीं मर्जी रब दी है बेशक जो रब ने फरमाए ओ करने रब फरमाए अगर धरती ते रांदे होए तकवा इख्तियार करे से परहेजगारी इख्तियार करे से मैं यत्तकिल्लाह यजअल लहु मखरज तकवा इख्तियार करना तेरा कम है परहेजगारी इख्तियार करना तेरा कम है जो आखे वो कर जेड़े कम तू रोके ओ ना कर यजअल लहु मखरजा रब तेरे के रास्ते वसी कर दे सी वयरज़ुक़हु मिन हैसु ला यहतसिब रब ते को ऐसी जात और रिज़्क देसी तेरी सोच ही कहने हो सी वमन यत्तकिल्लाह यजअल लहु मिन अमरिही युसरा तकवा परहेजगारी इख्तियार कर करना वाले काम कर ना करने वाले काम छोड़ दे यजअल लहु मिन अमरी युसरा रब तेरे किते काम आसान कर दे से बेशक अगर करने वाले काम करे से ना तकवा इख्तियार करे से रब फरमाए उइद्दत लिल मुत्तकीन जन्नती तेरे किते है बेशक जन्नती तेरा किते बनाई है बाकी क्या गाल है इत्था में तावी सोनी जिंदगी और अगर उठा वने तावी सोनी जिंदगी बेशक उइद्दत लिल मुत्तकीन
اور یاد رکھا ہے نیک اعمال اگر انسان کرے دے نا نمازاں پڑھ دے روزے رکھے دے حج ادا کے زکات ادا کرے دے اگر ہنے کو ڈٹھا ونے نا رب نے سر دے بالاں کو گھن کے پیراں دے ناخنا تک جو انسان کو اے نعمتاں دتے اے صرف دنیا کائنات دے نعمتاں دا الگ صرف یہ جسم بنائے اے دا عالی شان سونا جیا اگر ہی دے بدلے بھی اے نمازاں ساری زندگی پڑھدا رہ ونے تے ایک شاید ابھی بدلا نہیں چکا سکدا میں تھی اپنی گال تھوڑی تھی روک کے صحیح ہوندہ نا کہ رب نے کتنا ہی جسم دے کا عطا فرمایا سب کو نعمت تھا بندے کو جل پتہ لگے یار اتنا کچھ ہے بل پتہ لگے دے ذرا جاننے کو دیکھا گائیں مانجے حلال جانور ہے رب نے کیویں بنائے ہاتھی تلے جھکے ہوئے پیری تلے جھکے ہوئے سر ہر ویلے جھکیا ہوا ہوندے جے بھی کوئی ویسی جھکا ہوا ویسی سر جھکا کے ویسی شیر بھوے کی اڑائی والی سر جھکا کے ویسی نام کو دے گھلو کہ دا زہریلا جانور ہے لیکن رب نے والیوں کو لٹا لیتے سجدے دے اندر رب کعبہ نے انسان کو نہ لٹائے نہ کہیں جگہ جھکائے اچھا لمبا سونا قد عطا فرمائے جھکنا ہی غیر تک جھکنا میرے کو جھکے کیا ہے بات اے جے قد کہیں بے کو نہیں تھا اے جی تخلیق کہیں بے نہیں کہنی کیونکہ تو میری تخلیق دا شاہکاری تیرے واسطے ہے جھکنے تو میرے کو جھکنا سبحان اللہ آپ نہ سوہن اگر ہی چیز ہی بھی قیمت چکاونا چاہوے ایک ذرے دی بھی قیمت نہیں چکا سکتا ساری زندگی نعمتاں کھاندہ رہے بئی گال ہے عبادتاں کریندہ رہے ایک نعمت بھی بدلہ نہیں چکا سکتا لیکن والوی میں رب دا کتنا احسان ہے کتنا نعمتاں دیتے اور فرمائے نیک عمل کر من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبہ آخرت تو ملسی جنتی ہے مگر اگر چنگے کم کرے سی مرد ہوئے یا مومن شرط ہوئے مومن مرد ہوئے یا عورت شرط ہوئے مومن فلا نحیینہ حیاتا طیبہ انہی زندگی سونی بنا لے سو نیک عمل کرے سی چہرے تے نور اکھی دی روشنی تیز دل مضبوط ایک محمد عالم گزرے 100 سال عمر ہے حضرت دی 100 سال دے اندر بھی آپ دی ذہنی قوت سلامت جسمانی قوت سلامت کہیں پوچھے حضرت 100 سال دا بندہ بڑھڑا تھی بنے تو وہ دماغی توازن ٹھیک نہیں رہندا جسم دے اندر قوت نہیں ہونی مگر تواڈے سارا چیزاں برقرار ہے وجہ کیا ہے آپ نے فرمایا جوانی میں رب دی نافرمانی نہیں گزاری کیا ہے بات جوانی گزارے میں رب دی نافرمانی سے نہیں جوانی گناہ میں نہیں کیتے بڑھا پہ جرب نے کہیں نہ محتاج نہیں بنایا کیا ہے بات بھرتے تیرا وے اتنا ہی فائدہ وہی عدت للمتقین جنت وہی بنائی گئی ہے ایک تھوڑا جا نظارہ ایک تھوڑی جھلکی جنت لویسی نے انداز کیا دیا ہو سی فرمایا وسیق الذین اتقوا ربهم من الجنت زمرا جیٹم جنتی جڑے متقین ہو سن گروہ گروہ بنا کے ٹولے ٹولے بنا کے جنت ویسے نا حتی اذا جاؤہا جڑے جنت دروازے دے نیڑے ویسے فتحت لهم ابواب الجنہ جنت دروازے کھول ویسے وقال لهم خازنتها اور تھی دروازے تے جڑے جنت دے دروازے تے مامور فرشتے ہو سن او کھڑے ہو سن تھے او کیا سن سلام علیکم سبحان اللہ سلوٹ کرے سن کون نوری مخلوق اللہ دے فرشتے کوئی غرض کہنی آج اگر کہیں کو سلوٹ کریں نا کوئی دل کوئی غرض ہوندی ہے مقصد پورا تھی پوے تا سلوٹ نہ تھی وہ تو حکم مند ہے استغفار جڑی عزت ہے صرف اپنے مقصد واسطے ہے تعریفی الفاظ ہے تو صرف اپنے مقصد واسطے ہے جے مقصد تھیندا پہ پورا تا تعریف ہے نہ تا حکم مند ہے لیکن پرہیزگاراں تا جڑا ریسپیکٹ جڑی عزت جڑا سلوٹ اتا جنت دروازے تے ہو سی او رسمی نہ ہو سی او دکھاوے والا نہ ہو سی حقیقی سلوٹ ہو سی فرمایا سلام علیکم فرشتے سلوٹ کرے سے سبحان اللہ طیبتم بڑے چنگے رہ گئے سونی زندگی گزار کیا ہے فادخلوها جنت داخل تھی ونجو بندہ کہیں امیر کبیر سردار دے بنگلے تے ونجے وڈی عالی شان دعوت دا نظام ہوئے ریسپیکٹ بے شک اتھا کر بھی ہوئے واقعنا آؤ سے کھاؤ جتنا کھا سکتے ہوئے کھاؤ بندہ کتنا کھا سکتے نارمل کھا سکتے ہیں ڈھیر چیزیں دے کے بندہ اوہ ہی رڈ رہے لیکن کھا پی کے ہون ونجو لیکن جنتی کو ایک ہے نا کہ اسی پرہیزگار کو کہ ونجو فرمایا فادخلوها آؤ داخل تھی ونجو خالدین اتھائی رامنے موڑ کے نہیں ہو جانا
नारे तकबीर, नारे रिसालत, नारे खिलाफत, नारे हैदरी, नारे मुस्तफा। जिंदाबाद। मोड़ के नहीं वगना करना क्या है, क्या कुछ मिल सी फरमाया वालकुम तोड़े वास्ते है माफी हा जन्नत के अंदर वालकुम फीहा जन्नत तोड़े वास्ते है क्या मा तश्तही अनफुसुकुम जो दिल करे जो शायद दिल करे तोड़े कीते हेवे जेड़ी शायदी चाहत थी वे ख्वाहिश थी वे उहा मिल वसी अगर ई धरती दे बह के बंदा ख्वाहिश करे कि मेरा इतना बड़ा बंगला होवे हा महल होवे हा मेरे नौकर चाकर होवे हा फलां शे को मिल पवे खाली सुटेंदा लाइफ से मिल सी कहना फरमाए एक क्योंकि दुनिया है दुनिया दारुल अमल है आखिरत दारुल जज़ा है इतना कर खा मगर दिल उतना पहुंचे ना कर नहीं ख्वाहिश कर सोच मा तश्तही अनफुसुकुम जो तेरे दिल ले जासी ना रब दे दे सी अगर उथे ही बैठे ख्वाहिश आई है ना क्यों परिंदा उड़दा वेंदे उड़दा परिंदा जल्दी हथे कहीं ध्यान नहीं तकड़ा शिकारी हो बई गाल उमे उड़दा परिंदा ख्वाहिश करना नहीं आना फरमाया जन्नत एक ख्वाहिश पूरी थी वैसे बैठ के ख्वाहिश करे परिंदा काश वेड़ा होवे हा सामने आ क्या है बात दिल ठीक है खावा ही को सिज्जी बड़ी ही खावा भुन्ना खावा बनावना नहीं आंदा सोचण तेरा कम है भुनण क्या है बात तेरा काम भुनण नहीं तू सोच खाली परिंदा भुन्ना तेरे सामने आवे सी अगर दिल करे तो खावा ही ना आवे आपे मुंह विच दुनिया विच नहीं आंदा मगर उठा बैठ के ये सोचे सा ना आवे आपे मुंह विच हाथ बांध के बैठा रहे मुंह विच आंदा रहे क्या है बात जितनी तलब हो सी वो एक नहीं कई आवे सन लेकिन एक कम जन्नत थी सी बेशक धरती ते रांदे हुए जिंदगी सोनी गुजार के वैसे ते पीछे जन्नत जो चासे रब अता फरमेसी इतना अगर जो चासे वो मिलसी कहना ये चीज को जरा सोचना पोसी बर्दाश्त करना पोसी क्योंकि रब ने फरमाया वमा खलक़तुल जिन्न वल इंसा इल्ला लियअबुदून देखो बंदगी कीते पैदा कीते बेशक बंदा बने बंदगी वास्ते बेशक जेड़ा वक्त में को दिता गया डा वाली के डा मिनट ते पूरा थी चुके अल्लाह पाक दी बारगाह दुआ है कि साकू फिक्र आखिरत अता फरमावे जो असा कलाम जिक्र अज़कार कीते से तस्बीहात कीते से मालिक मौला इदे तुफैल उमर हु मगफूर बख्शी फरमावे।